جريمة القتل وقتلت الأستاذة هدى، يعني ما هو الدافع لارتكاب هذه الجريمة؟ شو السبب؟ Because she told me that Vicky, don't pick anything in Barat, you have already poisoned. She was sitting there. That is what. Hi everyone, please, let's stop posting fake information that our sister Ajok Vicky has been released from. سلام أمن العالم تركو نيشانالي فتواتن كبران انتغاداتلتي كمي تخونو كل سلام وكزابير مسكن بوغني سلامي نسخاتكم ون ببزالكم وو سلام نكزابير يبزحلكم لك عبيد وي معاري نايلو معنتي فيديو نازخوون كعني ونت بطعمي يا حزينة مريم بالسماء عبيد فطاريو بي معاري صحتو معلتي ايتو علاني ويتاي معاريتاي بروح معلتو علنا لكم تسأليكم تسو خاكم زي عينت حدا يحلكم دق عبيتوي ياو درجة سمعكم تخونوا تخليكم أنا تايو المحزلة صريحية نيرة جن ياو أمنكم لنيركم حدا صرف قليل نيرنا حزي ياو كم بحدش سوشيال ميديا وز إنه كم حزي حنتي تفلاتيت أرتيست سورياويت مالتيو دراما تسرح بيوغندا سرحتنيا تقاتيلا تبهايلو فيديو تسريح نيرو أنا ونسريح اللي نيرنا ممكن على مزحت خن كايم صحيح قريلكن صحيفكنا علي نيركن تعرف قالوا نيروا لو ما عنت دمو دق عبيتي وين معري زقات هاريت كم يجير خمسة قتلتها من تاي كم قتلتها حاجة حنت بحنتي فيديو تصريح نيوسكي كاس معكم يسك عبيدة في الزعامة تختاتلو لايك شير سبسكرايب نقولكم دمو عبرتها تعني إذا فيديو زنا بزح سمن تنكري شير بلو بفلينا بدك مدام كمان مالتيو مكنياتهم أو سعود عرب دارجة مزحت وسرحتني زلي وندهت أو انتنا عند أرجع يعني يوم السون يا أسعد حسب تعمل شكر ونيو سرحتني علي بس يحو جنزب ريو زي ولهم سرحتني زي يسر ساعة ما يفلتن سرح يلهم بقولك هجنك الله بقولك أدمو نظرها كيس رح مخارن هنا أنا بعلو بصح نجلس لزرع أخو أنا بعلس لزرع أني اندهت أو انتنا عند عبيت أرجع يعني بزحهم كان تاجد هذا سرحتني زوج رمبر عبيت قالت خينم بلامي بعد خاسر حول عين هنا سلسي عند أرجع يعني عند قلعت حزة أحواتي تتنقع كب على خز عبنا قريلي نسخة بهيوت كتنا بركة لخاخات كنزو زليك هنا تنقع أقوارنا زحفنا يقوان لاويتنا من تاي كم زغاتلتها بخميقة تلاتها حنتي بحنتي أيوت تقاريز زلو كاريوكمية هاكم زي عينت فتعري صوركم حاويرنا نرأيه. So at around 3 at night, I went and picked this thing to the kitchen. And I came, I did this thing. After that, I went and swallowed medicine. I picked marambe, I pour a fuel. I want to kill myself here. I waited for die. أنا بيتسوي معري دق عبيت وين معري مالتيو بإنجليزيات الزارب زلان تاياتو زلان مثلكم نمتاي بخمي كم زقاتلتا يوم زتي أوازلو أنا كاف قلنا مزرعة وزاسكنين عبيت جكاني ويني بدي بفتقاري سم دق عبيت وين معري عندو أنا بتعمي حزينة تحكي زهرب على الجنق أنا لنديو بخمي كم زقاتلتا تايدياتو زلانسا كم جمريو زل على زلو كله طيقة معهم نمتاي كم زقاتلتا بخمي كم زقاتلتا مجمري قتلتا خمس هرمت كابي كم زمسوا كل بقى تقاري زينا مجمري خد أهلا خلا كاب كيتشن بقى تتحدث نفتي جزامت يوم كمي بخمي كلهم قريز أما إن نسا 100% آمنة كم زقاتلتا كم يجرا خمس زقاتلا كله رياكشن رياتهم يعني كاب كيتشن سوفتهم زيها ندعي كيف تدنقزو كم زي عين زي دنقزكم نجر زي مسمعي حيشنا كاب كيتشن سوفتهم زيها بزي زعرا شغورت لي موقعتي أنا دق عبيت وين معري أعد عرب كم زي تريول لهم نيك أمام قال موقعتينا بزوجني نيل علي موقعتي بوجي رايا كاب كيتشن ويكا خاب مطبخ مالتيو انتن سوفت مزيا نفتي سوفت فتعرات كوفة بلا بوغيرا سحسحبة بلا حزاب بتموقت غيرايا وقعتها انقدي افتعرات كلا هيوتا سينا ذا هيوتا سانت دمو ذا تريوال لهم عربية سورياويتيا ارتيستيا بتعم تفلات دراما سرحيتيا انا هم زجير هيوتا سيناتا إنكم مرت خمسة كتلا زل على خطية كلا دمو هنسمعينا حبيرنا نرأيه نرجع بتوي معري
ብዙሓት ኣሕዋትና እንደ ኣረጋውያን ኣረጊት ሰበይቲ እዛ ሰበይቲ እዚኣ 86 ዓመታ ናይ 86 ዓመት ናይ ዓድና ሰብ ዳይ ብጣዕሚ ምስኪን እምበር ናይ ዕራብ ደሞ ኣይኮነን 86 ዓመት ኮይኖም ብስርጉን ነጭናጫታት እዮም ብጣዕሚ እዮም ርጉማን ኣነ እንደ ኣረጊት ኣቴ ስለ ዝሰራሕዎ እና እንደ ኣረጊት ሰራሕዋተይ ከምዚ ምርር ዝበለክን ናብ ሕማቅ ስጉምቲ ዘይኮነሲ በቃ ብኒልካ ምጥፋእ ይሓይሽ ሲልካት በቃ ዓይን ዕሙተይ ኣይርኡ ይስሙዕ ወላ ገንዘብ ይኽእሉና ምጥፋእ ይሓይሽ በቃ ሕጋውያን ኮና ብዘይ ሕጋዊ ዝሰርሓ ኩናሲ ንሂወትክን ሓደጋ ዝኾነ ትዕግስትክን ዝፈታተን ነገር ጥፍኣ በቃ ጥፍኢ ኸይድካ ምሃብ ሕጋውያን ተኮይንኩም ባዕሉ ዝቐበል ሰብ ተለይክን ዘጥፍአከን ሰብ ተዘይልእክን ጠፊእክን ኢርክን ትባ ተልክን ናይ ሰብ ሂወት ተጥፋ ምክንያቱም ሰይጣን ብጣዕሚ ዝፍትነካ ሰይጣን ንሱ ይስርሑ ደቂ ዓቢት ወይ ማዕረይ እና ተጠንቀቃ ናብታ ቪድዮ ካብለኩም እየ እና ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ዝሮ ብኸመይ ከም ዝቐተለታ ኣብቲ ናይ ባዕላ መደቀሲ ኸይዶም እቲ መደቀሲ ባዕሉስ ደም ዝዓዝፈይ ዝነበረት ዓራት ገለስ የተለዓለይ ወዲኦም ከይዶም ቀሪፆምዋ ንኽጠፍእ ፈቲናን ድያ ተዓረብ ሂወታ ምሳኣነት ምስ ሞተት ሓዋይ ደው ኢሉ ብዙሕ ግዜ ደው ኢሉ ስልኪ ምልዓል ምስ ኣበየት እዩ ናብ ገዛ ኸይዶ እታ ሰራሕተኛ ሲእንዋ ንሳ ድማ ኣብኡ ያው ከምቲ ዝረኣኽምዎ ኣብቲ ዓራት ረኺብዋ ማለት እዩ ካብኡ እታ ሰራሕተኛ ጠፊኣ ምስ ረኸባ ንሳ ያቐቲላታ ብዝብል ፎቶ ለጢፎ ምናምን እዮም ክደልይዋ ጀሚሮም ንሳ ግን ወዲያም ጠፊያ ናበያ ኸይዳ ናብ ሱፐር ማርኬት እያ ኸይዳ ሱፐር ማርኬት ከይዳ ያው ደም ደሞ ትፈልጥዎ ኢኹም ብስሎ ይለቀም ብጣዕሚ እዩ እንትና ክትደናበር ናብ ሱፐር ማርኬት ከይዳ ኣብኡ እያ ተረኺባ ካብኡ እዮም ፅዮማና ከመይ ጌራ ከም ዝቐተለታ ምናምን ኩሉ እዮም እንትን ሎሞ ካብ ክችን ናይ ሽጉርቲ መቆጠምፂኣ ሶፍት ጌራ ገለ ኩላ እንደገና እቲ ዝረኣኽምዎ ቪድዮ ኩሉ እንደገና እዮም ቀሪፆማ ኣርኢና ኢሎማ ማለት እዩ እና ደቂ ዓበይቲ ወይ ንኽትቀትልያ ዘለዓለክሲ እንታይ እዩ እንታይ ጌራትክ ዝኣክል ጭካነስ እንታይ ጌራትኪ ገለ ክብልዋ ከለዉ ናይ 4 ወርሒ ደሞዝ ሃብኒ ለየ ኣይሃበትኒ ደሞዝ ብጣዕሚ እያ ተችግረኒ ምግቢ ብጣዕሚ እያ ተችግረኒ እና ኣብ ፍሪጅ ዘሎ ምግቢ ኩሉ መሪዘየ እየ ዝተመረዘ ምግቢ ይኽበልዕኺ እና ሙማትክ እዩ ኢላትኒ ኣነ ኸዓኒ ሙማት ንምማትማ ሓቢርና ኢና ንሞታ ኢላ ክቐትላ ወሲነ እያ ትብል ዘላ ርእይዎ ዝዓረብ እዚኣ ሕዚ ከምኡ ተዘይትብላ ነይራ ዝቐልዓ ንሳ ከምዚ ዓይነት ስጉምቲ ኣይሞተደትን ነይራ እና ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ቃላት እንታይ ዝኣክል ክፉእ ምዃኑ እዛ መልሓስናሲ ጥይት እያ በእውነት መልሓስ እዚ ከም ዓፅሚ እያ ትወግእ ከም ጥይት እያ ትቐትለካ ዝበሃልስ እዚ እዩ ራእይዎ ብመልሓሳ ከምዚኣ ስለ ዝበለታ ያው ናብ ተግባር ከይዳ ሂወታ ሲእናታ መልሓስና እንታይ ዓይነት ብጣዕሚ ሓያል ምዃና መልሓስና እንታይ ዓይነት ክፍእቲ ምዃና ራእይዋ ኩሉ ዝመፅእ ብቃላት ምልዋጥ ኢና ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ሓደ ሕማቅ ካብ ምዝራብ ተጠንቀቃ ካልኣይ ከዓኒ እንደ ኣረጋውያን ትሰርሓ እንደ ህፃውንቲ ቆልዑት ትሕዛ ከምዚ ዓይነት ፈታን ትዕግስቲ እንድሕር ደኣ ኮይኑ ትዕግስቲ እንድሕር ዘይብልክን ዝበለት ትበልክን ዘይተፃዋራት ኮይንክን ዋላ ሕጋውያን ኩና ካብዚ ዓይነት ነገር ካብ ትፍፅማ ወይ ዓርስን ካብ ተጥፋ ወይ ከዓ ናይ ሰብ ሂወት ካብ ተጥፋ ጥፍኣ ሓደ ጠፊእኽን ጥዒ ሰብ ክበፅሐክን ይኽእል ስራሕ ክበፅሐክን ይኽእል ካልኣይ ከዓንጊ ተታሓዝክን እውን ተታሒዝክን ዓድኽን እምበር ምንም ዓይነት ወንጀል ኣይፈፀምክንን እና ትዕግስቲ ፈታኒ ዝኾነ ስራሕ ጥፍኣ በቃ ብኒልክን ጥፍኣ ደሞ ዘለኒ ናይ ወርሒ ናይ ዓመት ደሞዝ ዋላ ይሃለኽን እዛ ሰብ እዚኣ ሓዚ ዋላ ናይ 20 ዓመት ደሞዝ ይሃለዋስ ይምልሳ ድዩ ኣይምልሳን ዝቀተለ ይቀተል እዩ ካብዚ ዓዲ እሱ ስለዚ ክብራት ኣሕዋተይ ኣብ ስደት ትርከባ ተጠንቀቃ በቃ ሓያል ስራሕ ተኾይኑ ንሂወትክን ዝፈትን ተኾይኑ ገዲፍክንኦ ዕዝር በላ ካሜራ ይሃሉ ጥፍኣ በቃ ኢድካ ንፖሊስ ምሃብ እውን ይከኣል እዩ ናይ ፖሊስ ስልክ ቁፅሪ ደዊልክን እውን ምድዋል ትኽእላ ኢኽንና ካብዚ ዓይነት ሓደጋ ይምሓረና እውነት ደቂ መድሃን ቅመማይ ብጣዕሚ እየ ዝፈትየክን እግዚኣብሔር ኣምላኽ ስደት ክንሓፂሩ ብሰላም ይመልስክንና ፈጣሪ ትዕግስቲ ይሃበና ክብራት ኣሕዋተይ ካብ ክፉ ዘበለ ኩሉ ይሓልወና ብፍላይ ኣብ ስደት ብጣዕሚ እዩ ከቢድ እና ዝሓፍትና እዚኣ ሕዚ እንታይ ዝኣክል ፀፀት ከም ትፅፀት ርእይዋ ሓደ ዋላ ከምኡ ትበላ ስቕ እንታይ ትብል ብትዕግስቲ ተሕልፎ ካልኣይ ከዓንየሲ ብቻ ንድዒ እንታይ ዝኣክል ነስሓ ከም ትናሳሕ ጌራ ከመይ ጌራ ከም ትፅፀት ባዕለያ ትፈልጡና ቤዛኻትኩም ከምዚ ስምዒታውያን ንኹን እና ፈጣሪ ስደትኩም ይሕፅረልኩም
ዓድና ሰላም ኮይኑ እንተስ ጠሚና እንተስ ፀጊምና ዓድና ነቕመጠሉ ግዜ ይምፀአልና እውነት ብጣዕሚ እዩ ከቢድ እና ክብረት ኣሕዋተይ ብጣዕሚ እየ ዝፈትየኩም ሰሰናይ